عزوز سلام تانا تقبلوا فنونا بمكتتال تركبوا زخبركم من زخبركن انتقطاتلتنا كمي تمسيوم ساعة شعتم شتاغلون لهم سنبت عصر شدشتنا حسس تدالوه هقراون زيناتات حيزالكم قريبا زلوه افرم قده نمكتتالكم بخبري ان عدوم كخا بغندي ار استزينا فيلم أبلات مبل سالسان شعتن زوريا هجراوية قلقلوت أكاديمية وتمرتهم بوقعي جميرون بكفل بحالين سبورتن زوا ماكل ستودبه بحالا وددر أمونغو عصر شدشتن وزواتات تجميرون أب كتما سمرا أب هجراوي ملك غفتنا بلوسنت بي زمزقبو تمهارو تشليمام تركي باكستان سعوديان زختم او تهدرا وعل كالوت هاجرات كصمبرو خمس خيلا تغليصوم إسرائيل نستبصح سممع مقراص توخسي تطحسو خمزلا منغست ليبانوس كسيسوم منغست إندونيسيا بسنكي من قطقاط مريتنا 14 معلتا زصنع حصوص نعوان حدقا دنقاقه اويجوم أب زحلفق النيات نابسا وازوردو أبلات مبل 39 زوريا هاجراو أقلقلوت أكاديمية وتمرتهم بوقع جميروم وكل إرينا موسى كيداني كابتبوتا نزل أغوزينا وصبصاب ميكيل حدقو كوربويم ናይ 12 ክፍሊ ትምህርቶም ንምዛምን ሃገራዊ ጉቦም ንምፍጻምን ዓመላ ሃገር ካብ ዝርከባ ናይ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ናብ ሳዋ ዝወረዱ ኣባላት መበል 39 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣካዳሚያዊ ትምህርቲ ብውግዕ ጀሚሮም ሎም 16 ሓሳ ኣብ ዝተገብረ መኽፈቲ ስነ ስርዓት ኣካዳሚያዊ ዓመት 2026-2027 ዳይሬክተር ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ዋርሳይ ካሎ ሳዋ መምህር ሶም ገብረ ህይወት ምስ ሕጋጋትን መምርሒታትን ናይታ ቤት ትምህርቲ ዘላለ መግለጺ ድሕር ምሃብ ተማሃሮ ንዘለዎም ዕድላት ኣብ ረብሖኦም ንምውዓል ብትጋት ክሰርሑ ኣተሓሳሲቦም ናይ ሎም ዓመት ቁጽሪ ተማሃሮ ካብ ናይ ዝሓለፈ ዓመት ባስታት 20 ሚእታዊት ከም ዝዓቢ ብምጥቃስ ድማ ቤት ትምህርትን ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎትን እኹል ምድላው ተገይሮምሉ ከም ዘለዎ ኣረጋጊጾም ተማሃሮ ኣብ ሳዋ ኣብ ጸንሕሉ ናይ ሓደ ዓመት ግዜ ጎኑ ጎኑ ስሩዕ ኣካዳሚያዊ ትምህርቲ ስፖርታውን ባህላውን ንጥፈታት ውድድራት ሓፈሻዊ ፍልጠት ክትዕን መደረን መደብ ምሕያል ደቂ ኣንስትዮ ኣነቓቓሒ ሰሚናራት መዘናግዒ መደባትን ማእቶታዊ ንጥፈታትን ከም ዘማሉ መምህር ርእሶም ብተወሳኺ ገሊጾም ተማሃሮ ኣብ ዝሃቦ ርእይቶ በብእዋኑ ዝወሃቦም ኣስተምህሮን ማዕዳን ፍልጠቶም ንምብራኽን ቁኑዕ ኣንፈት ንክሕዙን ዓቢ ተራ ከም ዘለዎ ብምሕባር ኣብ መስርዕ ምምሃርን ምስትምሃርን ከጓንፉ ዝኽእሉ ሕፅረታትን ጸገማትን ብኣጋተለልዮም ክእለዩ ኣዘኻኺሮም بكفل بحال سبورتن زوا ماكل ستودبه امونغو 16 زوباتا زكايد بحال وددرات تمال 15 حسب الليموم زلوم عمتنا غلا اغزي زكايد زلو بحال وددر من سياس نطبباو عقممون زمباليومن زفتشلون كلوتهم زمعبلون بايتا بمفتار بلوصات سنطببنياتات نمفراي زعلميوم اب كفلي بحال سبورتن زوا ماكل حلافي چنفر بحالي أتو سراج محمود أبزهابو قال تتصويت حدستن بلوصاتن من سياسة طبباوያን مملمال كم زخونه بمتقاس أبزود الدرزي نستلليو بزمرصو عودنا مسلطان مدب كودب مخان ገሊጾም أما حداريت نوزوبار بعد سمرا ويزرو الغانشتك بوغنا እቲ መደብ بملكع ውድድር ባህልን ክብርታትን ንምዕቃብን ንምውር ራስን ልዑል ግደ ከም ዘሎ ብምሕባር ኣገዳስነቱ ተራእዩ ብዝበለጸ ክድፋኣሉ ኣዘኻኺራ أبزو الدرزي نفس وكفت واداريت نوزوبا نقولاتن قوانقواتات هاجرنا ماكل زغبره شدشته دغمان سلسته حدستن درفتات كلته مزامور سلسته قطمتات كمون حانتي حصير زانتا زتقالل سنت بباو تحستو حزيا نوددر قريبا زلام زي بهلا وددرزي كساب 20 شوعات نحاسه كم زقصل كات حبريتا افليتوم أبن وزبا كرن أقولقلو تمرتن مسفاحك كاد بتصنح سعري قصرا بيات تمرتياب زحلفة أكاديمية وعمت بعصر شدشتمي تايت كم زعبيت حبيروم
نز ملكت زيناو صبصاب وكيل إيرينا تسفى ميكائيل جبريس أدالي واللهم دانايت جبري هوت كتقرب لنا أبنو زوبا كرن بوحدة زبن منقستن بزتخايد حيال صعري قطر أبيات تمرتي بعسر شدشة ميتاويت كم زعبي بعسر 4 نحاسة أبزتخايد جمجم أكاديميوي عمد كلتشن إسران حموشتن كلتشن إسران شدشن تقليتهم أبتي بزل على ديسيبلين نزبرخ أفراينت نسرح بزبل تيما زتخايد جمجم مس عمدة تمرت كلتشن إسران 4 كلتشن إسران حموشتن بمن نصار قطر تكالات تمرتي كابسوسان شمونتن ناب 7 9 كب كم زبالة بريهم حلافي تكالات تمرتي ممر يوسف عوا سلاسي أبزهابو قال كأنت شوتو أبيات تمرتي بخلنتن أبلوت ولدو مهنات مخانو بمحبار نزي كون مقبار ممهرانن كلهم أكالات تمرتن بمسارة بوليسين ممرحيتاتن تهلقهم ببقعات كفتسوم مسارتاو خمسخونة أغنسيبهم أبزا حلف عمد نزتا مزقبة قسقاس بزحايا لمعقاب كمون نزتا رأيت أقامات آلاليخا مفتحي بمنداي نزل على وطئيت مسرح كأنت علاما نايت قمقام كمزخونة دما حبيروم حلافي جنفر تمرت زوبا عن سبا ممر كفلاي عند ميكائيل بوغانو ابتنو زوبا نزمزقب زلو وطئي دحر ممسكان بقعت تمرتي كابت زلوون لعلين ممحياش سقاتات عامسب جنزب نبرتن جزين بزقبا ابتقمي كوعل تمحتينوم أمود داتا وكيل أم حداري كتما كرم ويزارو لتنقو صابرها مسرح ممحياش بقعت تمرتي أب انقدع ممهرانن بيت تمرتن رايز ودق عمام سلازي كونه تراكمن كالوت أكالاتن كحيل دحر مزخخار ممحدار كتما زدلي دقف كم زقبر أرغاكي سام أب كتما سمرات تركب نايك هلا درجة بيت تمرت سماعتات أب هاقراوي ملك غفتنا عمت تمرت قلتشن 25 كاب سلسته كساب ملو 4 نتبن زمزقبو 120 أبالات مبل 30 شمون تنزوريا هاقراوي آقل قلت تمهارو آشليما لما 16 حساب استقايد سنسرعات كاب تشلمتي اتوم 4 كلتن ملو 4 نتبن زمسو مخانم رأس ممرنا تابيت تمرتي ممر سلومن كيدانة حابيروم تابيت تمرتي كاب زفتن توم 584 تمهارو توم 53 300 كم زحالفون قليصهم أبومبر كوميتي ولد بقديون استشلموا تمهارو ممرانن ولدن يوهانا دحر مبال زغصل قعزة تمرتي فلوي بهارس لزلو تمهارو ما أزنهم كم عراري تلابيهم أبجنفر تمرتي زبا مع كل حلافة من محدارن فاينانسن ممر مسن ولد سلاسيخا عوتات تمهارو رايهم نخج بطو جزيهم بقبو كتكملو التحساسيبهم منسيات نحبرت سبن هاجرن زقبروا بركتون عززن صلوهم نخسفحن أب كبابيهم نزركبنا فراي نتوم زعبي ناي تمرت سلطنان سراحن صقاتاتن عدلاتن بزقبا كمزمزو حلاف جنفر همامته أزها خيروم درجة زبا عن سبا بعسر 4 حاسي أب كتما كرن أب استقبر أخيبا أتو أزازي برخط أب منسيات سلام لمعاتن عبيتن سرتهم حبراوي بهاقتات كمزلوهم أب إرتراد ما نزي كم كبرن هاجراو من نتن مخصباس بغض علي كم سر حبريهم بزعبا من إسيات محساب بزعبا مسايخا كم هاجرن هزبن محسابي دحر مبال من إسيات ورست حدرس لزخونو مريحترو ببقعات كتقبرو تمحسينهم أبتقات عمي نقحات من إسيات نمبرغن نستخادن فتاتن تلون زملكات سفيح مجلس قريبهم على فجنفر هاجراو كونفدريشن سراحتنياتات إرترا زوب عن سبا أتو برهان قبراتن حلافي بوليتيكا وقديا تقرف أتو ملو تسفى مريمن بوغنم من إسيات بقبو تهانيسهم هاقراوي الشوطوتات نختقبرو كمون تربحتي ناي كل عدلاتن تسقاتاتن نخقونو بعتوب يسرح اللخم ظلو قليسهم زي صعب زيناتات هاقرات وزعين مكتتالكم دقيمة بخبر عدمكم تركي باكستان سعوديان أبز حلف قربا معلتا زغطم أو تهدرا وعل قالوت هاقرات كسنبرو خمز خلا بريزيدنت تركي حابيروم بريزيدنت طيب إردوغان تمال 15 حسب مس تلفزيون الجزيرة بزكايرو قال محتت علاماتي سلساو وعل تتان محاس مخانو بمنصار قطعتات زمالان دليس زلونن هاقرات كسنبرو كفوت بوتا خمزولا رديوم إذا خمزيلم كله قبسين أبتي حبراو وتهدراو سمم مكة
ዝተሰምየ ውዕል ክትጽምበር ፍሉይ ዕድመ ቀሪብላ ኣሎም ብሸውዓተ ነሓሰ ዝተፈረመ ስሉሳዊ ስምምዕ ሓንቲአን ምስ እትጥቃዕ ኩላተን ኣባላት መልሰ ግብሪ ክህባ ዘኽእል ኮይኑ ዞባዊ ጸጥታዊ ኣገዳስነቱ ብቐሊል ከም ዘይጥመት እውን ይእመት እዩ ስዑድ ዓረብ ፓኪስታንን ቱርክን ወተሃደራውን ጸጥታውን ዝምድናታት እኳ እንተጸንሐን ስሉሳዊ ወተሃደራዊ ስምምዕ ክፈራርማ ግና ንፈለማ እዋን እዩ እስራኤል ቅድሚ ክልተ ዋርሕ ንዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ትጥሕሶ ከም ዘላ መንግስቲ ሊባኖስ ደጊሙ ኸሲሶም ዝተገልጸ እስራኤል ትማልን ሎምን ኣብ ደቡባዊ ሊባኖስ ብዘካየደቶ መጥቃዕቲ ኣየር ብውሕዱ 12 ሰባት ድሕሪ ምቕታሎም እዮም እቲ መጥቃዕቲ እስራኤልን ሊባኖስን ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ድሕሪ ዝኸተምኦ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ካብ ዝተኻየደ ተመሳሰልቲ ተጻብኦታት እቲ ዝዓበየ ሰብኣዊ ክሳራ ዘውረደ ምዃኑ ኸኣ ጸብጻባት ይረድኦም በዚ ሓድሽ መጥቃዕቲ እዚ ዓሰርተታት ከም ዝቆሰሉን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ዝጠቐሰ መንግስቲ ሊባኖስ ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ከም ዝወስድ ኣፍሊጡሎም በዚ ድማ ነቲ ወተሃደራዊ ወጥሪ ብዘተ ንምዕራፍ ክካየድ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ጻዕሪ ኣብ ሓደጋ ክኣቱ ከም ዝኽእል ብኣጉይ ይእመት እቲ ብመንጎኝነት ኣሜሪካ ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ እስራኤል መጥቃዕትታት ከተቋርጾን ሰራዊታ ካብ ደቡባዊ ሊባኖስ ክትስሕብን ዝብል ነጥብታት ዝርከቦ እዩ ነይሮም ይኹን እምበር እስራኤል ኣብ ልዕሊ ሰራዊት ሃገሩ ከይተረፈ ተደጋጋሚ መጥቃዕትታት ተካይድን ተቖጻጺራቶ ብዘላ ከባቢታት ንዘለዋ ዓድታትን ከተማታትን ትዕኑ ከም ዘላን መንግስቲ ሊባኖስ ክኸስስ ጸኒሕሎም መንግስቲ ኢንዶኔዥያ ኣብቲ ብምንቅጥቃጥ መሬት ዝተጠቕዐ ክፋል ሃገሩ ን14 መዓልታት ዝጸንዕ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጋ ኣውጆም እዚ ካብ ትማል 15 ክሳብ 28 ነሓሰ ዝጸንሕ ድንጋገ ድሃዮም ዝጠፈ ግዳያት ንምድላይ ነበርቲ ናብ ውሕስ ከባቢታት ንምጋዓዝን ሰብኣዊ ረድኤት ንምብፅፃሕን ዝዓለመ ምዃኑ ኸኣ ተገሊጾም ድሕርቲ ትማሊ ዘጋጠመ 7.7 ሬክተር ምንቅጥቃጥ ልዕሊ 340 ድሕረ ምንቅጥቃጣት ከም ዝሰዓበ ዝጠቐሱ ጸብጻባት ብሰንኩ ሰብኣውን ዋታውን ክሳራ ከም ዝሰዓበ ኣረዲኦም በታ ኣብ ደሴት ፍሎረንስን ከባቢያን ዝተኸስተ ተፈጥራዊ ሓደጋ ብውሕዱ 53 ሰባት ከም ዝሞቱን ልዕሊ 110 ካልኦት ከም ዝቆሰሉን ተገሊጹሎም ብዘይካዚ በቲ ምንቅጥቃጥ ኣብ ትሕቲ ቅርፂ ብሓፈሻ ኣብ መንበሪ ኣባይቲ ኸኣ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደ ሰመዚ ኢንዶኔዥያ ሓቢሮም ኢንዶኔዥያ ብሓደጋታት ምንቅጥቃጥ መሬት ብተደጋጋሚ ካብ ዝጥቃዓ ሃገራት ኤስያ ምዃና ጸብጻባት ይጠቕሱ ደቡብ ኮርያ ቅልውላው ሓውስ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራፍ ወግዓዊ ዲፕሎማስያዊ ዝርብ ክጅመር ጻውዒት ኣቕሪባ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሊ ጃ-ሚዩንግ ሎም ትማል 15 ሓሰብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ነቲ ልዕሊ 70 ዓመት ዝቐጸለ ምትፍናን ብዘተ ንምዕራፍ ቅርብቲ ከም ዘላ ብምጥቃስ ሰሜን ኮርያ ድልውነት ከተርኢ ተማሕጺኑሎም ይኹን እምበር ሰሜን ኮርያ ነቲ ጻውዒት ብዝምልከት ዝሃበቶ ወግዓዊ ምላሽ ዛጊት የልቦን ፕሬዚደንት ሊ ጃ-ሚዩንግ ዓሚ ኣብ ስልጣን ኣብ ዝመጸሉ ቅልውላው ሓውስ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራፍ ስጉምቲ ከም ዝወስድ ቃልኣት ምንባሩ ጸብጻባት የረድኦም ሰሜን ኮርያ ግና ደቡብ ኮርያ ምስ ኣሜሪካ ሓቢራ እተካይዶ ዘላ ወተሃደራዊ ምንቅስቓሳት ነቲ ቅልውላው የጋድዶ ከም ዘሎ ብምጥቃስ ብቐዳምነት እቲ ሓበራዊ ወተሃደራዊ ንጥፈታት ክቋረጽ ክትጽውዕ ጸኒሓላ ሰሜን ኮርያን ደቡብ ኮርያን ወተሃደራዊ ቅልውላው ሓውስ ደሴት ኮርያ ንምዕራፍ ኣብ ዓመተ 1953 ስምምዕ ምቁራጽ ተኽሲ እኳ እንተተፈራረማት ወጥሪ ገና ከም ዘይዓረፈ እዩ ዝፍለጥ ዜና ንምጥቕላል ቀንዲ ነጥብታት ክደግመልኩም እየ ኣባላት መበል 39 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣካዳሚያዊ ትምህርቶም ብወግዒ ጀሚሮም ብክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ማእከል ዝተወደበ ባህላዊ ውድድር ኣብ መንጎ 16 ዞባታት ተጀሚሩ ኣብ ከተማ ኣስመራ ኣብ ሃገራዊ መልቀቂ ፈተና ብሉጽ ነጥቢ ዘመዝገቡ ተምሃሮ ተሸሊሞም ቱርኪ ፓኪስታንን ስዑድያን ዝኸተሞ ወተሃደራዊ ውዕል ካልኦት ሃገራት ክጽምበሮ ከም ዝኽእላ ተገሊጹ እስራኤል ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ትጥሕሶ ከም ዘላ መንግስቲ ሊባኖስ ከሲሶም
መንግስቲ ኢንዶኔዥያ ብሰንኪ ምንቅጥቃጥ መሬት ን14 መዓልታት ዝጸንዕ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ። ክቡራትን ክቡራንን ሰዓት ዝተዳለወ ዜናታትና ኣብዚ ተዛዚሙሎ ምስ ተረፉ መደባትና ንሓድገኩም ብወገነይ ብሩኽ ምሸት